ہو۔ واجہ اسماعیل خانی باگمندہ قصہ کہ واجہ قاضی لندن ءَ آیگ ءِ قصہ ادامہ شکاگی۔ واجہ مئے دوستیں پٹ پولی کلمکار بدل خان ءِ پٹ پول وتنیگا سرزبانی شاعری ءَ اڑتگ، پمیشا ما آئی ءَ میاریگ کت نہ کنیں کہ پرچیا آئی ءَ سرلنٹی ءِ پڈ ءَ وتی قلم ءِ قیمت دنیگا نہ داتگ ات۔ بلوچی زبان ءِ دگہ زانوگر ءُ کلانیں پٹ پول کنوک، شوہازکار عاقل خان مینگل ات۔ اے واجہ گوں وتی نادراہیں جان ءَ مہ وتی اڑداتگیں پٹ پولی ہانڈک ءَ بلوچستان ءِ زانجاہ ہنچو دزگٹ بوتگ کہ آئی ءَ اے بارو ءَ پیشکونڈگ جتگ، پیشکونڈگ ءِ موہ نہ رستگ۔ آئی ءَ اے بارو ءَ پیشکونڈگ ءِ موہ نہ رستگ۔ اگہ نہ آئی ءَ چو ماہتاک ءِ چاگرد ءِ ایوب بلوچ وتی بلوچانی چاگرد ءِ ترگ ءِ بدل ءَ زبان پجاری ءِ نوکیں قلم ءِ نوکیں علم ءِ بنیاد ءُ اے گپ ءَ نہ ایوک ءَ پٹ پول کتگ ات، بلکہ آئی ءِ سرا ایرادگیری ہم الم ءَ کتگ ات۔ ہمے زانت تالان کنگ ءِ راہبند ءِ بنیاد انت کہ من لوٹاں چہ اے راز ءَ مئے ہما درستیں ناسہیگیں دوست ءُ پٹ پول کنوک سہیگ ءُ زانتکار بہ بنت۔ اگرچہ پہ اے راز ءِ پاشک کنگ ءَ نہ باز دیر بوتگ، بلے منی ہال ءَ آئی ءَ زانگ بہ بیت کہ نہ انت، چیا کہ ما روکپتی ملکاں اے مردم کہ ما لندن ءَ آیانی پجار بروت انت، وتی بنیادی حقانی واہند بوتگ انت۔ ہما پیما امریکہ ءِ نوک گچین بیتگیں صدر ءَ آہان ءَ ماں پوج ءَ بھرتی بیگ ءِ اجازت داتگ ات۔ اجازت داتگ ءُ استرالیائی حکم ہمے نومبر ماہ ءَ آیانی اے حق ءَ منتگ۔ گمان ایشی انت کہ روس ہم نوں آ گپے کہ امریکہ ءَ ہئو کتگ نہ مہ کنت، روس ہم بہ منیت۔ پہل کنیت کہ گپ دراجکش بوت۔ در اصل من ءَ مبارک قاضی ءِ لندن ءَ سرگرگ ءِ ہال پہ وانوکاں شنگ کنگی ات۔ پہ ایشی ءَ کہ مروچاں چشیں ہالانی نبیسوک ءُ کواس محمد بیگ بیگل، آئی ءِ ہالرسان شتر چاگردی بے توار انت۔ پمیشا ناچاری ءَ من اے ہال نبشتہ کت۔ گپ ایشی ات کہ مبارک قاضی ءَ ریش بروت تراشتگ انت۔ آئی ءِ اے کلین شو اگاں سویت یونین ءِ پرشگ ءَ رند کامریڈانی پچ کنگ ءَ چہ مارکسزم ءَ پہ احتجاج کتگ، گڑا مارا کار نیست، چیا کہ آئی ءِ سرکاری نوکری ءُ کتاب ءِ چاپ کنگ ءِ ہال کہ محمد بیگ بیگل ءَ داتگ ات، مبارک قاضی ءِ پسو دنیگا من ءَ یاد انت۔ ہمے پیما حاجی عبدالقیوم ءُ جی آر ملا، بیگاہ ءِ داستان کہ آئی ءِ اصل بنگیج کنوک اشرف سربازی ات، ہم من نہ شمشتگوں۔ نہ شمشتگوں۔ اگاں آیاں آئی ءَ پہ ماسی گیابانی ءُ ناکو تیاب دپی ءِ وشانی ءُ پتر دئیگ ءَ کتگ، گڑا دبئی مٹ انت۔ گڑا دبئی مٹ انت، چیا کہ آیانی شاعری گر ہرچی خیر محمد ندوی، آیانی شاعری گر ہرچی خیر محمد ندوی ءِ سوگات ءِ اے اردو بیگ ءِ چیز مدتی انت کہ ماہتاک ءِ سوگات ءَ اردو نبشتانک سک باز شنگ کنگ بیگ ءَ انت۔ یک سہی ات، اگاں ہمے گرتاچی یک برے پدا بنگیج بیت، گڑا ماہتاک ءِ بلوچی لبزانک ءِ مراد ساحر ءُ غلام فاروق بلوچ ءِ ماہتاک بلوچ ءِ عبدالواحد بندیگ ءُ ماہتاک آساپ ءِ ممتاز یوسف ءُ عبید شاد اگاں وتی ماہتاکاں اردو نہ کن انت، بلے وتی بروتاں پہ احتجاج ضرور تراشنت۔ تراشنت ءُ ایشی ءِ آسر ءَ اے ترس ودی بیت کہ ہمے بے بروتی ءُ بروتی گرہبندی یک برے پدا لبزانکی اتحاد ءُ کمیٹی بنگیج بیت۔ آئی ءِ دیم ءَ شتگ ءُ اڑے مان مہ بیت۔ اگاں آئی ءَ ایوک ءَ پہ لندن ءِ آیگ ءِ ہاترا اے کار کتگ، گڑا ما آئی ءَ پیسر ءَ وش آتک گوشیں۔ ما گوشیں، مبارک قاضی صاحب، وش آتک ئے۔ بلے مئے دست بندی انت کہ چہ آیگ ءَ پیسر تو وتی نوکیں عکس ءَ کم چہ کم یک ماہتاکے شنگ بکنائینتیں کہ ما اد ءَ پہ بلوچاں پہ سند گوشت بکنیں کہ زرنوشت واجہ مبارک قاضی ہمیش انت کہ شمی دیما انت۔ منتوار واجہ۔ ماہتاک آساپ، 1 جنوری 1993، تاکدیم 35 تا 37۔ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔ سلام برسینیت۔